سبحان اللہ۔ حضور سیدی غوث الاعظم۔ حق۔ کہیں ٻیٹھے۔ امام عالی مقام امام حسین توں بعد اے شرف، اے اعزاز ملے سیدی غوث الاعظم نوں۔ آپ دا ناں ہے محی الدین، مطلب دین نوں زندہ کرݨ والا۔ آپ سرکار نے جلے ݙٹھا ہک شخص کوں، نوجوان کوں، کمزور ہا، پتلا ہا، نحیف ہا، آپ اوندے قریب تشریف گھن ڳئے، فرمایا، کون ہے توں؟ اوں آکھیا، میں اسلام ہاں، لوکاں میکوں کمزور کر ݙتے، لوکاں میری طاقت ختم کر ݙتی، میرا خون لوکاں چوس گھدے، مسلماناں میرا جناب والا، میرا سارا حلیہ تبدیل کر چھوڑے۔ آپ نے فرمایا، آ لڳ میرے سینے نال۔ حضور سیدی غوث الاعظم نے اسلام نوں آکھیا، آ لڳ میرے سینے نال، میرے اندر حسن دا وی خون ہے، میرے اندر حسین دا وی خون ہے، میں ایسی آبیاری کریساں، وت قیامت تے آویسی، اسلام تیکوں کوئی کمزور نہ کر سڳسی۔ سبحان اللہ۔ اور اے گیلانی اس حضور سیدی غوث الاعظم دا خون ہے۔ محبوب سبحانی، قطب ربانی، قندیل نورانی، شہباز لامکانی، الشیخ سیدنا محی الدین عبد القادر جیلانی۔ ہک وقت ہا جݙݨ یارہی ہر گھر اچ تھیندی ہا۔ ہݨ اساں لوکاں دے آکھݨ تے یارہیاں بند کر چھوڑے۔ مولویاں ساکوں سمجھائے، میں کہ یارہی نہ کیتی کرو، کوئی جائز ہے؟ ہاں، اساں انہاں دے آکھݨ تے یارہیاں بند کیتے۔ جݙݨ یارہیاں لوک کریندے ہن، ہک منجھ بغیر ونڈا، بغیر کھل، بغیر کہیں شے، 15 کلو، 18 کلو کھیر ݙیندی ہے، ݙو ٹائم the. ہݨ ونڈا ہی پاؤ، کھل ہی پاؤ، چوکر ہی پاؤ، لت مریندی پر چا۔ میں کھاوݨ جوڳی ہاں۔ حق۔ میں کہیں شے ݙیوݨ جوڳی کائنی ٻیٹھے۔ اڳے ہک منجھ دا کھیر ڄمدا ہا، سویرے لسی اپݨے گھر والے پیندے ہن، ہمسائے پیندے ہن، گھر دیاں روٹیاں مکھیندے ہن، تے ہر گھر وچ لسی ونڄے تے اتنا اتنا مکھݨ نال ویندا ہا۔ او کیندا کمال ہا؟ او غوث الاعظم دی۔ ہر مہینے او بیبیاں جیڑھیاں ہن، جیڑھیاں مر ڳئے، ہر مہینے یارہی شریف دا کھیر، جیڑھی ݙیہاڑ یارہی آویا، آکھے نا، اڄ دی ݙیہاڑ کوئی کھیر پیسی کائنا، ڄمیسوں کائنا، فرمایا اڄ ونڈاؤ مرشد دے نال۔ سبحان اللہ۔ حضور غوث پاک آپ سرکار ٻیٹھے، مرید آئے، او آکھے حضور حج تے ویندا پیاں، دعا فرماؤ۔ فرمایا ونڄ۔ اچھا چلو ویندا پیا میرا ٻچہ، رستے وچ کوئی مشکل وقت آوی، اوکھا وقت آوی، کتھائیں پھس ونڄے، مرشد کوں یاد رکھیں۔ او آکھے حضور ٹھیک ہے۔ جوان ٹر پئے۔ جناب والا کشتی والے، اپݨا پاݨی والے جہاز وچ ٻیٹھے تے جوان ٹر پئے۔ پہاڑ، او پاݨی والا جہاز ویندا ویندا کہیں شے نال ٹکرائے تے بندے سارے ٻݙ ڳئے۔ آہدے ہݨ میں وی ٻݙیا، ہک تختہ میݙے ہتھ لڳے، میں تختہ پکڑ کے کھڑاں۔ تے جناب والا ہݨ ݙیہدا پیاں بندے سارے موئے کھڑے، تردے کھڑے۔ ہݨ میں آکھیا میں کݙݨ تک جناب والا ترساں؟ جھٹ توں بعد میں وی مر ویساں۔ ہݨ میکوں اپݨی موت نظر آندی پئی ہے۔ یکدم یاد آئے، مرشد فرمایا ہا۔ حق۔ جیڑھا مرشد کوں مردہ سمجھدے او نہ ٻولے، جیڑھا مرشد کوں زندہ سمجھدے او ٻولے۔ حق، حق، حق۔ ٹھہر ونڄ، ٹھہر، ٹھہر، ٹھہر ونڄ وسیم، ٹھہر۔ اللہ تیکوں سلامت رکھے، ٹائم ویندا پئے۔ ذرا غور فرمیسو۔ ہݨ اوں آکھیا، ہݨ کتھے تک ہتھ مریساں، پتہ نہیں کتھے ساحل ہے۔ یکدم اوکوں یاد آئے، اوں آکھیا، مرشد جو آکھیا ہا، اوکھا وقت آوی یاد، اس توں وݙا کیڑھا اوکھا وقت؟ اوں پڑھے، یا شیخ عبد القادر جیلانی شیئا للہ۔ المدد۔ ول پڑھیس، یا شیخ عبد القادر جیلانی شیئا للہ۔ المدد۔ ول پڑھیس، یا شیخ عبد القادر جیلانی شیئا للہ۔ میرا مرشد یارہی والا پیر آپ منبر دے اُتے ٻہہ کے خطاب ٻیٹھے کریندے ہن، یکدم لوکاں دی اکھاں توں اوجھل تھئے، واپس جو آئے، آپ دے جبے کوں سمندری جھڳ لڳی ودی ہا۔ مرید شیخ نصر ہیتی اٹھی کے عرض کریندے، سوہݨا، سمندر تاں بڑا دور ہے، اے تاں سمندر دی جھڳ لڳی ودی ہے، کن ڳئے ہاوے، ڳئے ہیوے تے آئے ہیوے، کن تشریف گھن ڳئے ہاوے؟ فرمایا، یارہی والے پیر دستگیر نے۔ فرمایا، تہاݙا ہک پیر بھائی ٻݙدا پیا ہا، آواز ݙتی، یارہی والے پیرا، آ مدد فرما۔ فرمایا، ڳیاں ہتھ پکڑی آیاں، مدینہ وی ݙکھائی آیاں، مدینے والے نال ملوائی وی آیاں۔ نعرۂ غوثیہ، نعرۂ غوثیہ۔ او تے کدے نہ ݙبدے نے، او جیڑھے غوث پاک نے تارے۔ او مسلمان، پاک رسول، خوش نصیب لوگ ہیں، خوش بخت لوگ ہیں۔ اساں علی دے وی نوکر، اساں حسن و حسین دے وی نوکر، اساں غوث جلی دے وی نوکر۔ اور میرے مرشدی غوث الاعظم سرکار یارہی والے پیر دستگیر فرمائے، توجہ ہے تہاݙی؟ سبحان اللہ۔ فرمایا کہ جیڑھا سلسلہ قادریہ وچ داخل ہے، جیڑھا ساݙے سلسلے وچ داخل ہے، قادری ہے، فرمایا قیامت آلی ݙیہاڑ میں عبد القادر اس ویلے تک جنت وچ پیر کائنا رکھیساں، جب تک اپݨے تمام مریداں کوں نال گھن کے کائنا ویساں۔ ساکوں نسبت ہے حضور غوث پاک دی۔ اللہ پاک میری حاضری قبول فرمائے۔